مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ اخلاقیات ءِ معیار برز کتگ۔ ریاست مدینہ ءِ قانون ءِ حاکمی باز ارزشت بوتگ انت۔ انصاف ءُ قانون ءِ حاکمی ءَ گوں راج دیمروئی کنت۔ ریاست مدینہ ءِ قانون ءِ سرا ترندی ءَ گوں عمل بوتگ۔ ہما چاگرد دیمروئی کنت کہ آودا قانون ءِ حاکمی بہ بیت۔ نیشنل پارٹی ءِ سروک ءُ پیسریگیں سروزیر ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ گوشتگ کہ ریکوڈک ءِ بابت ءَ ہرچ کولبندے بوتگ، مہلوک ءِ دیما آرگ بہ بیت۔ ما ءُ سرکار ریکوڈک ءِ تحفظ کتگ۔ 2018 ءِ گچین کاری ءَ مئے کٹتگیں سیٹاں مارا پروش دیگ بوتگ۔ گوستگیں گچین کاری ءَ نیشنل پارٹی ءِ پروش ءِ سبب درست زاناں۔ پاکستان ڈیموکریٹک موومنٹ ءِ سروک مولانا فضل الرحمان ءَ گوشتگ کہ مئے جہدانی سبب ءَ ادارہاں عمران خان ءِ پلہ مرزی یلہ داتگ ءُ ما گوستگیں 3 سال ءَ سلیکٹڈ سرکار ءِ ملک ءِ ہلاپ ءَ پندلانی بابت ءَ مہلوک سرپد کتگ۔ 2018 ءِ گچین کاری ءِ منصوبہ بندی ءِ درچ ءَ پاکستان تحریک انصاف مئے سرا مشگ بوتگ۔ مہلوک ءِ ووٹ دزی کنگ ءُ مہلوک ءِ مینڈیٹ ءِ توہین کنگ بوتگ۔ ہزانگ ءِ وزارت ءِ ربالکار مزمل اسلم ءَ گوشتگ کہ نومبر ءَ گران نہادی ہچ وڑ ءَ گیشی نہ بوتگ، وردنانی چیزانی نہاد جہل اتکگ ءُ مالی سال 2021 ءَ شرح نمو 4 درسد بوتگ۔ I am F ءَ 700 ارب کلدار ٹیکس جنگ ءِ گوشتگ، ما 350 ارب کلدار ءِ ٹیکس جتگ۔ پارلیمنٹ ءَ منی بجٹ ءِ سرا بحث نہ بوتگ، منی بجٹ ہما وہد ءَ آرگ بیت وہدے ٹیکس ءِ ٹارگٹ سرجم نہ بیت۔ جماعت اسلامی ءِ امیر سراج الحق ءَ گوشتگ کہ اسٹیٹ بینک ءِ پلاننگ I am F کنگ ءَ، سرکار اسٹیٹ بینک I am F ءِ دست ءَ داتگ۔ اسٹیٹ بینک ءِ گورنر چہ عہدہ ءَ پچ گرگ ءُ آ مصر ءَ واتر دیم دئیگ بہ بیت۔ اے وہد ءَ پاکستان ملکی ءُ میان استمانی مافیا ءِ بنجل جوڑ بوتگ۔ منی بجٹ ءَ رد کنیں۔ شنگکاری ءِ بنجاہی وزیر مملکت فرخ حبیب ءَ گوشتگ کہ پیسریگیں مزن وزیر نواز شریف دزانی چیمپئنے، آئی ءَ کرپشن ءُ دزی ءِ ورلڈ کپ کٹتگ۔ آئی ءَ لندن ءَ مزنیں محل ءُ ماڑی جوڑ کتگ ءُ وہدے آ واتر کئیت، اڈیالہ جیل ءِ وین ایئرپورٹ ءَ آئی ءِ واستہ موجود بیت۔ گوستگیں روچ ءَ وردنانی چیزانی نہاد ءَ کمی بوتگ۔ بلوچستان ءِ دمگ دکی ءَ کوئلہ ءِ کہن ءَ ہاک بانسیدے کپگ ءِ سبب ءَ دو کہن چیر اتکگ ءُ بیران بوتگ اَنت۔ بیران بوتگیں دوئیں کہن جنانی پجار غلام قادر ءُ شادی خان ءِ نام ءَ بوتگ۔ لاش کشگ ءُ اسپتال ءَ سر کنگ بوتگ اَنت۔ سرکار ءَ مہلوک ءَ نوکیں سال ءِ گران بہائی ءِ نوکیں ٹیکی داتگ۔ پیٹرولیم مصنوعات ءِ نہاد ءَ 4 کلدار 15 پیسہ گیشی کنگ بوتگ۔ ہزانگ ءِ وزارت ءِ رد ءَ پیٹرول ءِ نہاد ءَ 4 کلدار گیشی کنگ بوتگ۔ پیٹرول ءِ نوکیں نہاد 144 کلدار 82 پیسہ یک لیٹرے مقرر۔ پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ عمران خان ءَ پیٹرول ءِ نہاد ءَ گیشی کتگ ءُ مہلوک ءَ نوکیں سال ءِ ٹیکی داتگ۔ عمران خان ءَ مزنیں دعوی کتگ کہ 2021 ءَ وشحالی ءِ سال بیت، بلے درست دروگ بوتگ اَنت ءُ بنجاہی سرکار پیٹرول ءِ نہاد ءَ میان استمانی منڈی ءِ حساب ءَ بکن۔ مسلم لیگ نون ءِ سروک شہباز شریف ءَ گوشتگ کہ پیٹرول بمب ءِ دور دئیگ ءَ گہتر ہمیش اِنت کہ عمران نیازی ءَ دست کشی بہ داتیں۔ سرکار ءَ مہلوک ءَ نوکیں سال ءِ شاتکامی ہم سگت نہ کتگ۔ ملک ءَ چہ معاشی تباہی رکینگ ءِ واستہ اے سرکار ءِ روگ المی اِنت۔ شنگکاری ءِ بنجاہی وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ سرکار ءُ اپوزیشن گچین کاری، معیشت، سیاسی ءُ آمید گسی اصلاحات ءِ سرا گپ نہ کناں۔ پاکستان یک مزنیں ملکے، پارلیمنٹ ءِ تہا جنگ ءُ چوپ ءِ سبب ءَ لس مہلوک ءِ نگاہ ءَ سیاستدانی شرپ کم بیت۔ کراچی ءَ نوکیں سال ءِ درگت ءَ تیرگواری ءِ جتائیں ویل ءَ 19 مردم ٹپی۔ تیرگواری ءِ ویل ءَ کورنگی، لانڈھی، لیاقت آباد، گلستان جوہر، نارتھ ناظم آباد، عزیز آباد، پرانا گولیمار ءُ درخشاں ءَ پیش اتکگ۔ نوکیں سال ءِ وشی ءَ جتا جتائیں دمگاں آتش بازی ءِ نیام ءَ تیرگواری ءِ ویل پیش اتکگ اَنت۔ اسلام آباد ہائی کورٹ ءَ پیسریگیں چیف جسٹس ثاقب نثار ءِ سرا ایراد گرگ ءِ سرا مسلم لیگ نون ءِ راہشون ءُ مریم نواز ءُ پیسریگیں مزن وزیر شاہد خاقان عباسی ءَ توہین عدالت ءِ نوٹس خارج کتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ نبشتہی فیصلہ شنگ کتگ۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ کرونا وائرس ءِ سبب ءَ شش دگہ کرونا ءِ نادراہ بیران۔ ملک ءَ کرونا وائرس ءِ سبب ءَ بیران بوتگیں مردمانی کچ 28933 ءَ سر بوتگ۔ چرے وبا ءَ تنیگت ءَ 12,95,933 مردم اثرمند بوتگ اَنت۔ کوئٹہ، زیارت، قلعہ سیف اللہ ءَ ہوار بلوچستان ءِ جتا جتائیں دمگاں ہور ءُ برف باری، موسم وش ءُ دلکش، سارتی ءِ زور گیش۔ دومی نیمگ ءَ بازیں دمگاں لین بیگواہ، محکمہ موسمیات ءِ دیمیں ہفتگ ءَ ترندیں برف باری ءِ پیشکشی۔ کراچی، گلشن اقبال بلاک 7 ءَ اومیکرون ءِ ویریئنٹ کیس دیما آہگ ءَ رند سمارٹ لاک ڈاؤن جنگ بوتگ۔ ضلعی انتظامیہ ءِ ردا گلشن اقبال بلاک 7 ءَ گوستگیں روچ ءَ 12 مردمانی تہا اومیکرون وائرس ءِ تصدیق بوتگ۔ گلشن اقبال ءِ اثرمندیں دمگ ءَ دراہیں کاروبار بند کنگ ءِ فرمان دیگ بوتگ۔